منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وش دل و شادان بات ات۔ من شمارا واجہ علی جمعہ زامرانی نبشتانکے وانان و دیاں، منا یاسر روستائی۔ نبشتانک ءِ سرحال گدام۔ گدان و گدام ہمے یکے نام انت۔ لہتے جاہاں گوشنت گدان و لہتیں جاہاں گوشنت گدام۔ مئے زامران ءَ گدام گوشنت۔ بلے نبشتانکی رہبنداں مئے مستریں ادیب و زانتکار گدان نبشتہ کننت۔ بلے اے دوئیں وڑا نبشتہ کنگا راست انت۔ وہدیں زمانگا مئے زالبولاں گدام جوان کتگ و گوپتگ انت و گدان چہ پسے موداں جوان بیت۔ پسانی مود مردیں آدما چتگ انت و پدا شیرزالیں جنینا جلک ءِ سرا برستگ انت و پدا چو جل ءِ وڑا گوپتگ انت۔ وہدیں زمانگا زیادہیں لوگ گدان بوتگ انت۔ آ مردماں کہ پس و مال بوتگ، گڑا لوگش گدان بوتگ انت و آ مردماں کہ پس و مال نبوتگ، آیاں پیش برتگ و آورتگ، آیانی زالبولاں تگرد گوپتگ انت۔ چو گدان ءِ وڑا لوگش پاد کتگ و تگردی لوگ مستریں تگرد دو بوتگ انت، نامش سرکش بوتگ و کش تگردانی نام چیرکش و سرکش بوتگ انت و چار پنچ گدام ءِ دار بوتگ انت کہ لوگش پاد کتگ۔ گدام ءِ دار کنر و آرچین و پاتگز ءِ دار بوتگ انت کہ آیاں کنری یا گزی یا آرچینی دار تریا برتگ انت و چوٹش کرتگ انت۔ ساد ءَ بستگ انت۔ وہدے کہ دار ہشک بوتگ انت، گڑا گدان ءِ واستا کارمرزش کرتگ انت۔ اگاں کسی ءَ جوانیں دار نہ رستگ انت و نہ بوتگ انت، گڑا مچی لٹ برتگ و ہشک کتگ انت، زرتگ انت، گدام ءِ دارانی جاہ ءَ کارمرز کرتگ انت۔ بلے مہرتریں گدام ءِ دار پنسی کنر ءِ دار بوتگ انت۔ پدا گوں بارگیں مودبندیں ساداں مہر بستگ و کش تگرد گوں گوندوچ ءَ ترک جتگ انت و لوگ ءِ نیما دپی پر کتگ و دپ چو ٹٹ کتگ کہ پس توکا میاینت۔ ہمے تگردی و گدامی لوگاں زمستان ءَ کسانیں شنگ آیاں لوگ ءِ بنبند ءَ بستگ انت و لوگ ءِ توکا کنورجاہ بوتگ و ورگش اڈ کرتگ انت۔ یک پادینکے یا سئے کتگ دان ہمے چل جاہ ءَ ایر بوتگ انت کہ ورگ و چرگ اڈش کرتگ۔ درست ہمے آسدان و ورگ جاہ ءَ نشتگ انت و دیوان بوتگ، ورگش وارتگ و دست و پادش تاپینتگ انت۔ اگاں کسی ءَ گوکے بوتگ و ہمے لوگ ءِ تہا گوسک جاہ دئیگ بوتگ۔ اے وڑیں گدامی میتگ و بازارانی نام شاہ لچہ کار واجہ ملا فاضل ءَ سرمگیں بازار نام داتگ ات۔ وش اتت پیشی دور بلوچانی۔ ندکار علی جمعہ زامرانی۔